ناظرین، اساں ایں ٹائم موجود ہیں مدینۃ الاولیاء ملتان شریف، قلعہ کہنہ قاسم باغ دے وچ، جتھاں کہ عمران خان دا جلسہ ہوݨ ویندا پیا ہے۔ اتھاں ڄاݨدے ہیں شہریاں کولوں کہ حالی 19 تاریخ ہوئی ہے اور 19 تاریخ دے ایں ٹائم پنڈال بالکل فل ہے اور پنڈال دے وچ اتنا ایک رش ہے کہ پیر رکھݨ دی جگہ کائنی۔ کل جلسہ ہوسی، کل کیا مناظر ہوسن، تساں آپ سمجھدے وے۔ اور ایندے واسطے جلسے دے، یعنی اسٹیڈیم دے ٻاہروں سکریناں وی لائیاں ڳئیاں ہن تاکہ اتھاں وی لوگ ݙیکھ سکن۔ اور ایں ٹائم اساں ݙٹھا کہ پورے پاکستان توں لوگ اتھاں موجود ہن۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ ایں ٹائم اساں مدینۃ الاولیاء ملتان شریف دی دھرتی تے موجود ہیں، جتھاں کہ عمران خان دا جلسہ تھیوݨ ویندا پیا ہے۔ حالی 19 تاریخ ہے، لیکن ایں ٹائم اتھاں رش ہی رش ہے۔ ساݙے نال کجھ دوست موجود ہن، انہاں نال ڳالھ کرینے کہ کتھوں آئے ہن اور کیا ݙسیندے ہن۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام جی۔ کیڑھی جگہ توں آئے ہو سرکار؟ ملتان دے ہاں جی۔ ملتان دے ہو۔ اچھا، اے کل جیڑھا جلسہ تھیوݨ ویندا پیا، تساں کیا سمجھدے وے کہ پاکستان دے باقی شہراں دے وچ وی جلسے تھئن، اے جیڑھا جلسہ ہوسی، کیا تاریخی جلسہ ہوسی عمران خان صاحب دا؟ جی انشاءاللہ، ہمیشہ دی طرح جیویں پہلے وی اتھے جلسے تھئن، او انشاءاللہ انہاں دی طرح اے جلسہ شاندار تے تاریخی تھیسی۔ تہاݙے سامݨے ݙیکھو، اڄ 19 تاریخ ہے تے سمجھو اے جلسے دی چاند رات ہے تے گراؤنڈ جیڑھا ہے عوام نال کھچا کھچ بھرا ہویا ہے۔ تے اے ݙیکھ گھنو کل جلسہ ہوسی تے کیا حال ہوسی اتھے۔ ایں واسطے ایندے گراؤنڈ دے ٻاہروں وی پنج چھ سکریناں لائیاں ہوئین تاکہ جیڑھے لوگ ٻاہر رہ ویسن او وی جلسے کوں ݙیکھ گھنسن۔ بھائی جان، تہاݙا ملتان دے نال تعلق ہے، ملتان سرائیکی وسیب کوں ہمیشہ صوبہ سرائیکستان دی ضرورت رہی ہے۔ کیا عمران خان صاحب جیڑھا کل اتھاں تقریر کریسن، تساں کیا سمجھدے وے کہ اوندے وچ صوبہ سرائیکستان دی ڳالھ کیتی ویسی، سرائیکی خطے دی ڳالھ کیتی ویسی یا کوئی نہ؟ سر، ایندے تے کوئی دو رائے نہیں، بلکہ مخدوم شاہ محمود قریشی صاحب نے بل ہی ایندا پیش کیتا ہے تے اے بالکل سیکریٹریٹ بݨ ڳئے ہن تے انشاءاللہ جیڑھے ویلے ہݨ عمران خان دی حکومت آندی پئی ہے تے انشاءاللہ ملتان کوں بہت جلد خوشخبری ملدی پئی ہے انشاءاللہ۔ اچھا، اے ݙسو کہ یکدم پورے پاکستان دی عوام عمران خان دے نال کیوں رلی ہے؟ ایندی وجہ کیا ہے؟ ایندی ریزن کیا ہے؟ سر، عمران خان نے جیویں چھوٹے بچے کوں پڑھیندن، ایویں ایجوکیٹ کیتے۔ اور واقعہ ہی اگر اساں مسلمان ہاں، جیڑھے ویلے اساں پڑھدے ہیں لا الہ الا اللہ، تے اے ساکوں غیرت ݙیندے۔ تے جیڑھا غیرت مند مسلمان ہے، او کݙاہیں اپݨے مفاد کوں نہیں ݙیہدا۔ تے انشاءاللہ عمران خان نے جیویں ساکوں ہک اوندا بیانیہ ہے کہ اساں کہیں دی غلامی نہیں کرنی، اساں صرف اللہ تعالیٰ دی غلامی کرنی ہے۔ تے ایں ڳالھوں جیڑھا سارا پاکستان ہے، اے غیرت مند پاکستان، غیرت مند لیڈر نال کھڑا ہے۔ ہاں جی، انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ غیرت مند لیڈر دے نال کھڑا ہے اور عمران خان صاحب نے پوری دنیا کوں جگا کے رکھ ݙتا ہے۔ لیکن ملتان شریف مدینۃ الاولیاء دے وچ جیڑھا جلسہ تھیوݨ ویندا پیا ہے، ݙیہدے ہیں کہ اوندے وچ کیا صوبہ سرائیکستان دی ڳالھ کیتی ویندی ہے یا نہیں، کیا ایں خطے دی ڳالھ کیتی ویندی ہے یا نہیں۔ اساں نال ٻئے وی کجھ شہری موجود ہن، انہاں نال ڳالھ بات کرینے۔ السلام علیکم بھائی جان۔ جی وعلیکم السلام۔ بھائی جان، کتھوں آئے ہو؟ سر، میں لیہ توں آیا، کروڑ لال حسین توں۔ کروڑ لال حسین توں۔ جلسہ کل ہے، تساں اڄ کیوں آ ڳئے ہو؟ سر، میرے اتھے دوست ہن، میں انجوائے کرݨ واسطے، چاند رات ہے جلسے دی، ایں واسطے انہاں مینوں انوائٹ کیتا ہے کہ تساں آؤ، نالے تاں تاریخی مقامات ہن، مدینۃ الاولیاء دے حوالے نال شاہ رکن عالم صاحب رحمۃ اللہ علیہ دا دربار ہے، بہاؤ الحق زکریا صاحب دا دربار ہے، انہاں تے زیارتاں کیتیاں ہن، شاہ احمد طبطبی صاحب دا دربار ہے، اتھے زیارتاں کیتیاں ہن، دلی سکون کیتا ہے۔ انشاءاللہ صبح اساں جلسہ اٹینڈ کریسوں پورے جنون دے نال، پورے ایمان دے نال، پورے جذبے دے نال۔ اساں عمران خان دے نال کھڑے ہیں، اوہدے بیانیے دے نال کھڑے ہیں، اسی غیرت دے نال کھڑے ہیں۔ اساں مسلمان ہاسے، اساں امریکن غلامی 75 سال پہلے ساݙے آباء و اجداد نے کٹ وڈھ کے عزتاں عظمتاں تباہ کر کے انہاں کوں ویچ کے اس توں بعد آزادی گھدی ہئی۔ تے ادوں او لوگ میر جعفر تے میر صادق چھوڑ ڳئے ہن، جنہاں میرے محبوب قائد بانی پاکستان رحمۃ اللہ علیہ قائد اعظم محمد علی جناح نوں جیڑھا ہے نا، اوں گڈی دے وچ جیڑھا نا سفر کرایا، جدوں انہاں دی طبیعت خراب تھئی، جیڑھی ٹیکنیکلی خراب ہئی، ول ٻیا جا تے آندا ہے کہ انہاں کوں کوئی ایہو جی میڈیسن ݙتی ڳئی کہ جیڑھی او رستے دے اندر گڈی خراب تھئی تے انہاں دی طبیعت خراب ہون دی وجہ نال، کیونکہ او ٹی بی دے مریض ہن تے او مر ڳئے۔ او میر جعفراں نے جیڑھا کردار ݙتا، پھر اس توں بعد بی بی فاطمہ جناح دے نال اے جنرل ایوب خان جیڑھا کیتا ہے، اے ساریاں کوں پتہ ہے، ٹھیک ہے، او میر جعفر ہن۔ پھر اس توں بعد میرے محبوب لیڈر رہ ڳئے ہن، بھٹو صاحب، انہاں دے نال جیڑھا میر جعفراں کیتا ہے، انہاں دے جیڑھے کردار، انہاں دے مخالف ہن۔ پھر ادوں اس توں بعد ساݙی بینظیر بھٹو ہک لیڈر، انہیں انہاں کوں اکھاں ݙکھائیاں، اے برطانیہ کوں، اس سامراج کوں جنہاں توں اسی آزادی گھدی ہے۔ ول میر جعفراں کردار ادا کیتا تے انہوں صفحہ ہستی توں مٹا ݙتا۔ لیکن میں آکھنا چاہنا اس میڈیا دے حوالے نال، جھوک وسیب دے چینل دے حوالے نال، نہ تاں اے بھٹو دا دور ہے، نہ تاں اے ایوب خان دا دور ہے، نہ اے 90 دی دہائی ہے۔ اے 2022 ہے، اے سوشل میڈیا دا دور ہے، اے یوتھ دا دور ہے، اے غیرت دا دور ہے۔ اے انشاءاللہ عمران خان اس جلسے دے اندر جیڑھا ہی ساکوں بیانیہ ݙیسی، جیڑھا ہی اڳے لائحہ عمل ݙیسی، اساں کٹسوں وی، مرسوں وی، غیرت دے اتے جیساں، اساں کمپرومائز نہ کریساں۔ اساں آلو، ٹماٹر، پیاز دے واسطے عمران خان کوں کائنی گھن کے آوݨا۔ اسی اپݨے حقوق واسطے، اپݨے پاکستان دی غیرت واسطے، بلکہ پاکستان نہیں، مسلماناں دی غیرت واسطے۔ اس بندے نے 3 ماہ دے اندر پوری دنیا کوں دو دفعہ جیڑھا ہے نا اسلام آباد دے اندر کٹھا کر ݙتا ہے۔ اور کٹھا کرݨ دے اندر ہک عمران خان، ہک اس دھرتی دا جیڑھا ہے نا فرزند، فخر پاکستان مخدوم شاہ محمود قریشی صاحب، وزیر خارجہ، میں اوکوں وزیر خارجہ پاکستان نہ آکھساں، اوکوں وزیر خارجہ مسلم ورلڈ آکھساں، کیونکہ انہاں پوری مسلم ورلڈ دے جیڑھے ممالک دے وزرائے خارجہ ہن، انہاں کوں اس پاک دھرتی دے اتے کٹھا کیتا، اس واسطے کٹھا کیتا کہ اس سامراج دے خلاف اساں ٹکراݨا ہے اور او ٹائم آ ڳیا ہے۔ میکوں جنرل حمید گل دے او الفاظ یاد آ ڳئن کہ تساں امریکہ کوں نو آکھ ݙیوو، او تہاݙا کجھ نہیں وڳاڑ سڳدا۔ لیکن نہ تاں اساں ایبسلوٹلی یس آکھسوں، اساں ایبسلوٹلی ناٹ آکھسوں۔ انشاءاللہ تساں ݙیکھسو کل دے جلسے توں بعد اے ہوا چینج تھی ونڄݨی ہے، اے جلسہ تاریخی ہوسی اور پورے جلسیاں the record تروڑیسی۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ڄاݨدے پئے سے شہریاں کولوں، ایں ٹائم شہریاں دا خون جیڑھا ہے بالکل گرم ہے، اور انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ عمران خان صاحب کل دے جلسے دے وچ جیڑھا اعلان کریسن، اگر او آکھسن کہ اسلام آباد ونڄݨا ہے تے اساں اسلام آباد ویسوں۔ جڑے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ جیسا کہ آپ 19 تاریخ دیکھ سکتے ہیں کہ ملتان میں قلعہ قاسم باغ میں ایک نئی تاریخ کا آغاز رکھا جا رہا ہے، جس میں کل عمران خان صاحب ملتان میں تشریف لے کے آ رہے ہیں، تو سب بھائیوں کو ویلکم کرتے ہیں اور اس جلسے کے حوالے سے اس بھائی سے رابطہ کرتے ہیں۔ جلسے دے حوالے سے۔ انشاءاللہ عمران خان سے اساں کوں ویلکم کرینے ہیں، سرائیکی عوام کوں ویلکم کرݨ تے کھڑی ہے انشاءاللہ۔ عمران خان زندہ باد، امپورٹڈ حکومت۔ وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی